وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ألف لام ميم ذلك الكتاب لا ريب الله ما شاء الله، بارك الله، حياك الله، أكرمك الله، أكرمك الله يا شيخ، أكرمك الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. طه ما أنزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة. طه صلى الله عليه وسلم. طه ما أنزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى. إلا تذكرة لمن يخشى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى. تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت وإن تجهر بالقول فإنه يعلم. بسم الله الرحمن الرحيم. ما أنزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة.
خلق الأرض والسماوات العلى जी मोहम्मद जवेद वल्द मोहम्मद इकबाल, उनका टाइम पूरा हो गया, वो अभी तक पहुंचे नहीं, लिहाजा हम अपने असूल के मुताबिक ये कुरानंदाजी कैंसिल कर रहे हैं और दूसरे खुश नसीब के लिए दोबारा कुरानंदाजी होगी इंशाअल्लाह। الرحمن على العرش استوى الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى تبارك الله، اللهم زد فزد، بارك الله. شكرا شكرا. الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما حياك الله، أكرمك الله. नाराए तकबीर, अजमत कुरान, कारियुल कुरान. الله يصلح حالك، الله يصلح حالك. لا لا नाराए तकबीर, باكستان زندہ कारी नसर अत्तरूती. وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى
شاء الله ما شاء الله. ما شاء الله أحسنت تبارك الله. نعرہ التكبير نعرہ التكبير عظمت قرآن. وهل أتاك حديث موسى ما شاء الله ما شاء الله أحسنت تبارك الله. اللهم زد فزد. لعلي آتيكم منها بقبس أو أجد على النار هدى. الله لا إله إلا هو. ما شاء الله ما شاء الله. الله لا إله إلا هو له الأسماء الحسنى. وهل أتاك حديث موسى إذ رأى أو أجد على النار هدى. نعرہ التكبير نعرہ التكبير عظمت قرآن صاحب قرآن. قاری نصر الطاروتی المقری نصر الطاروتی. فلما أتاها نودي يا موسى. ما شاء الله ما شاء الله. فلما أتاها نودي يا موسى إني أنا ربك فاخلع ما شاء الله ما شاء الله ما شاء الله. أحسنت تبارك الله. اللهم زد فزد. ما شاء الله ما شاء الله. فاخلع نعليك إنك بالوادي المقدس طوى. لا تبارك الله. اللهم زد فزد.
الله أكبر. जिंदाबाद जिंदाबाद अल्लाहु अकबर जिंदाबाद अल्लाहु अकबर ما شاء الله اللهم زد فزد. بارك الله في علمك وعملك وصوتك. أحسنت أحسنت. ما شاء الله ما شاء الله. ذلك الكتاب لا ريب فيه لا غير ما شاء الله ما شاء الله. أحسنت تبارك الله. اللهم زد فزد. صدق الله ما شاء الله ما شاء الله. والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. لا ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. نعرہ تکبیر نعرہ تکبیر. المقری نصر تاروتی المقری نصر تاروتی. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر. إنا أعطيناك الكوثر. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر.
شاء الله ما شاء الله ما شاء الله. जज़ाक अल्लाह माशा अल्लाह। जज़ाक अल्लाह। सारे साथी जी ठीक ठीक हो गया। सूरत फातिहा सुनने की गुजारिश की है साथियों ने, सूरत फातिहा सुना दें। जामिया सल्फिया के जो तलबा हैं, कारी इनायतुल्लाह साहब की तरफ से ऐलान है कि वो बस के पास तशरीफ़ ले जाएं, बस के पास तशरीफ़ ले जाएं। जामिया सल्फिया के जितने भी तलबा हैं, कारी इनायतुल्लाह साहब की तरफ से ऐलान है। रुकें, अभी ना बस की तरफ जाएं, थोड़ी देर इंतजार करें, कारी इनायतुल्लाह साहब से राब्ता कर लें। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا